C'est bon, هما هذوك انا وزبوري. Le chef d'État de Tarif, elle lui a posé une question, vous écoutez. Pourquoi le nom Jannat El Arif? C'est la première question qu'on peut se poser. Voilà Alors, la réponse. جنة العارف بالفرنسية سي لو جاردان دو كونيسون. هذا وكان نروحوا لقرطبة وين كانت الثقافة الإسلامية ولا الحضارة الإسلامية مزدهرة وديفلوبي. كان كاين جاردان تال دروك سموه جنة العارف لو جاردان دو كونيسون اللي راه في قرطبة. غرناطة قرطبة مازال دروك راهو لو جاردان اللي اكزيست. Donc c'est une, en quelque sorte, c'est l'image de ce qui existe déjà. ليماج تاع الإسلام. باسكو الحضارة الإسلامية كانت الحضارة الإسلامية نعرفوا بلي لوروب ديفلوبا بالحضارة الإسلامية. الوغ وحنا لو سيت هذا اللي اكزيست دوبي 1920. وي لا عنده بيانتو ان شاء الله قرن. ما كانش في هذا الشيء اللي انا نشوفو فيه دروك. كانوا سي بليزيور ايتاب اللي فاتوا عليه. كانوا دي باتيمون قدام اللي عاودناهم كاين اللي خدمناهم كاين. لا سوبرفيسي فيها 7 هكتار 7 هكتارات. عندنا مورانا هنا سي لا سكرتاريا بلوس عندنا دي بيبينيير منا. عندنا نخدموا مع الانستيتو مع الجامعه مع كاين داير كو هاد لي سال اللي راهم هنا تاع ان جون دايرين فورماسيون عندنا هنا ودار مونساج وخرج عطيناه لا بارتي هادي باش يخدم فيها والحمد لله نخدم. عندنا دو باتيمون هاد لو باتيمون تبنى في 91. داخل كاين دو سانت كونفيرونس بلوس 23 شامبر bien équipé comme c'est des chambres d'hôtel. C'est un petit hôtel. Plus le réfectoire تحت la capacité تاعو ça dépasse les 250 personnes. 250 repas en même temps. C'est une cuisine bien équipée. Et le bâtiment bon, on peut avancer à câble. C'est bien, donc c'est pas le principe d'un hôtel parce que les gens c'est pour les participants, les conférenciers. Les invités parce que on a pas mal de projets qui parlent de vivre ensemble, de patrimoine. Oui, c'est vrai, le projet Vivre Ensemble, c'est quand même fait par... Voilà, exactement. Alors, c'est le logo de la fondation Jannat El Arif. Ou la fondation Jannat El Arif pour le développement durable. التنمية المستدامة. Alors, les deux traits, c'est l'eau douce et l'eau salée. Là, c'est la terre. Là, c'est tout ce qui est vert. Arbres, roses. Le soleil, ça représente l'énergie, plus un petit oiseau, c'est le côté animal. C'est-à-dire c'est les composants de l'environnement. C'est pour ça qu'on a choisi ce logo. C'est-à-dire c'est chacun de nous, il a sa tâche dans l'environnement. On a des équipes qui travaillent sur l'eau, sur la terre, sur l'énergie solaire, sur pas mal de projets. Les équipes qui font ici Oui, bien sûr. On essaie de... Alors, le jardin de la fondation, il se base sur des étapes. Et c'est des stations. Et le principe de la fondation, c'est Dieu au milieu. Dieu au milieu. Et la spirale, ça agrandit. C'est-à-dire, on n'est pas censé d'être attaché au Dieu l'ilunha. On est des humains. Mais il y a toujours le chemin de retour. C'est la philosophie des soufis. Oui, c'est Ibn Arabi. Oui, je ne sais pas si vous le connaissez, mais c'est un maître soufis. Le chemin de retour vers le centre. Alors, le jardin, il tourne comme ça. Pardon. Ça tourne comme ça, c'est le temps terrestre. L'inverse, c'est le temps divin. C'est le temps divin. C'est-à-dire le jardin, il se tourne comme ça. Exactement. Alors, on peut commencer la visite là. C'est de petits timbres. Alors, oui, c'est-à-dire c'est le centre. Et nous, on commence par ce point-là. Et ça agrandit, mais le symbole, parce que le projet n'est pas encore... qu'il y a un circuit d'eau qui est fermé entre les deux. On commence par l'eau. Oui, c'est en sous-sol. On commence par l'eau et après on termine par l'eau. D'accord. Quand on dit l'eau, c'est la vie.
D'accord. Donc C'est le petit symbole. Et parmi les principes de la fondation aussi, là on est dans une étoile. Je ne sais pas si vous voyez l'étoile. Bon, avec 8 angles. Il y a le premier carré et avec le deuxième carré. Superposés Il y a sur un le angle deuxième ici. carré Il y a un qui angle sont ici. décalés. 1, 2, D'accord. Vous voyez, 3. c'est une étoile là. Alors, ça représente. Parmi les principes de la fondation, c'est comment on peut marier avec tout ce qui est traditionnel et moderne. Il ne faut pas qu'on oublie nos origines. Là, أصلنا ولدينا اللي كيفاش نعيشوه en 2018 مع الوقت هذا. ما تقدرش نعيشوا الإسلام تاع 14 siècle rodé, impossible. Comment on peut faire les deux en même temps? C'est parmi les principes de la fondation de notre حنا هنا on est dans une زاوية. الريفلكس تقول زاويه سي توجور ان كوان بيردو راك قاعد في قنت راك روطار مي هنا اون ايسي دو دوني اون ايماج واحده اخرى سي لا نوفيل ايماج سي ليماج فغي دو لا زاويه مي اون نوبلي با نوز اوريجين كاين توجور عندنا اصل جاونا ناس من كاع الديانات ميم دي زاتي مي عندنا اصلنا سادير خاص توجور اون غارد نوز اوريجين مي كومون جو بو كومونيكي ou je peux témoigner à moi-même avec l'autre. Parce que كيفاش ننجمو نعرفوا la valeur تاعنا كما يكونش اللي مقابلنا. Si on est juste nous, on ne peut pas savoir nos valeurs. اللي خص يكون la personne devant nous باش نجمو نعرفوا القيمة تاعنا واش هي. Avec un grec. Le tour s'il vous plaît, autour. De l'autre côté, on passe. Elle s'appelle l'Agora. C'est le système pyramidal à l'envers. C'est le patron qui descend. Ici à la fondation, il n'y a pas une personne mieux que chacun de nous, il a sa tâche. Mais là, c'est le chef ou le chef, c'est lui qui descend en haut. Et nous, on reste en haut. Et qu'il y a une chose très importante aussi, c'est qu'on ne sait pas 60 personnes, mais on a le cercle. C'est qui le premier, c'est qui le dernier. Tu es en même temps le premier et le dernier. C'est ça, la vérité absolue, on ne trouve rien dans l'esprit. Nulle part. Chacun de nous, il a une partie de vérité. Comment on peut accepter nos différences pour l'intérêt du projet de la fondation, avant de lancer ce projet, ni bâtiment, ni jardin, ni rien, c'était un projet. Le projet est au milieu, on est en égalité vers le centre, mais chacun de nous, il a sa tâche. C'est des commissions. Même, on a même commission pour l'enfant. On a pensé même pour les enfants, tout ce qui est communication, finance, comptabilité, impression. On a plusieurs commissions, mais c'est pour l'intérêt commun. Il n'y a pas un intérêt personnel. Elle était comme ça et elle va rester comme ça, Inch'Allah. Et il y a l'arif, on accepte tout le monde. Il n'y a pas une différence. Même quand tu me dis, le fait que tu تمشي معايا في المشروع تاعي ما كاين. المشروع راهو انساني، ماشي راهو مشروع شخصي ولا حنا لو بوت تاعنا اللي سور لو بروجي جاونا ناس اللي كانوا من الديانات اللي يخدموا معنا هنا ممكن راني كذب كاع الناس وانا ماشي مسلم. ما ندخلوش من العلاقه اللي بين لا بيرسون وربي سبحانه. اون جوج با لي كاين غير ربي سبحانه اللي يامر ولا هو اللي يجوج. حنا رانا هنا عندنا لا ميسيون تاعنا نديروها ونروح، ما نقولوش انا خير من هذا ولا هذا خير مني. حنا مي رانا في لو سيركل هذا سادير دي فوا انا نغلط واللي راه اون فاس ليا جوست هو يغلط وانا راني جوست. كيفاش ننجم نعيش معاه ونغمر
نقبلوا به لي كاليتي اي لي ديفو. لا توليرونس. كيفاش ننجم سادير وكان نقول لا انا خير منه الو ايكارتي هذا لا انا خير منه ايكارتي الزاويه ثالث تسيب روحي وحدي لو بروجي سا مارش با يمشي افيك لينيرجي كونا ما يمشيش بحال بواحد كاع اللي انا نشوفو فيه هنا اللي وصلت له جنة العارف ولا الزاويه يمشي بهذا لو برانسيب كل واحد عنده لا طاج تاعو دي فوا لي ريونيون تاعنا يكونوا افيك واحد لا بويسونس ندابزو نديرو مي بور لانتيري دو بروجي نخرجوا من لا سال دو ريونيون رانا خاوي مي انا عندي اون ريسبونسابيلتي وداروا فيا لا كونفيونس يفو كو نروح جوسكو بو على هذيك لاطاج تاعي سي سا لو برينسيپ سا دير ما نديروهاش جات صحه ما جاتش نو يفو كو تكون افيك فورس افون تو سي لوبجيكتيف باش نلحقوا لوبجيكتيف تاعنا سي كاع شوف سي اون بارل من اللي دات لا فونداسيون elle était lancée en 2007 2004 on a eu l'agrément en 2007 En 2004 بدات تخدم هاد لي بروجي يمشوا بهاد لاباس وكاينه حاجه راه كنفتوا على ثلاثه تاع القواس وي علاش ماشي اربعه كاين ثلاثه نعرفوا باللي نولوا الجانب الديني شويه نعرفوا باللي في الدين تاعنا كاين 3 مراحل الايمان الاسلام ثم الاحسان حنا عندنا دي زاكتيفيتي بور لي زونفون سورتو دوك كنقولوا بين نعرف الاسلام ولا الايمان ما يفهموش مي تعطيهم لا دي ديفينيسيون سامبل باللي هذا راه واقف وكان نكلعوا هذه اللي ماشي شابه راه يطيح كاع نكلعوا الشابه يطيح كاع صافي مادام خلقك ربي راه عندك لاطاج تاعك ربي عمر ما دار حاجه غلطه كل شيء راه في بلاصته ممكن مازال ما عرفتش لاطاج تاعك ما يجي نهار اللي تعرف حنا كاين ثلاثه مراحل هنا ولا ديفينيسيون اللي نعطيهم للدراري ليطاب الاولى هي موياتو ما كاينش غير في الجنة كاين انا كاين اللي راه اون فاسكيه ممكن يكون حيوان ولا بنادم ولا حجره ولا شجره اي واحد طيب كيفاش ننجم نقبل بلي ودي في هذه الدنيا ما كاينش غير انت كاين انت واللي راه مقابل من بعد ليطاب الزوجه تاع الدين تاعنا سكو موا سي توا سي موا صافي كومون جو بو اكسبتي مون انمي باسكو اللي راه فيا اللي خلقني خلقو صافي كيفاش ننجم نسمح له ولا نعيش معاه باسكو اللي راهو ماك زايد عليه والو كيما خلقك ربي انت خلقو لا بغات هو رانا نشوفو باللي راه عنده لا ميسيون تاعو اللي تو نيجاتيف لامي كيما ما نروحو ما نولو ليستوار رولي ابا لهب لا ميسيون تاعو كانت نيجاتيف مي الى ما كاين اللي خلقو فقط صافي كومون جو بو اكسبتي مون انمي ولا واحد اللي حاجه ماشي مليحه ولا صافي نسمح لك باسكو اللي خلقني نعيش معاك باسكو اللي فيك فيا حنا نعطيو دي ديفينيسيون سامبل وحنا عندنا واحد دي زاكتيفيتي نسموهم نادي الربيع ولا نادي الصيفي on ramène des enfants entre 8 à 12 ans في les vacances surtout de printemps déjà l'enfant le خارج من les vacances ما تعيش تقول له روح زيد قرا nous on essaie de donner des ateliers théâtre ateliers jardinage ateliers musique les premiers secours مع les protections civiles يجوا عندنا encore في l'école تصيب صاحبك طاح كيفاش دير له atelier تاع dessin تاع les travaux manuels atelier compostage et on essaie de donner une responsabilité à l'enfant même à 10 يغرس هذيك الشجره مي اون اسي باش نعطيو واحد الريسبونسابيلتي اللي كان ما تحافظش عليها راح تموت ديك الشجره حنا اون اسي باش الطفل الصباح قبل ما يشرب قهوته يدير ديك القرعه تاع الماء يهود الشجره تاعو مع المونيتور سادي باش نديرو اون اسي دو كريي واحد لو موفمون اونتر لا ناتور اي لونفون سي سا باسكو لونفون اليوم il peut être ministre غدوه مي واش نطيقو نوجدو كوم جينيراسيون غدوه لا ريشيس تاع الجزائر ماشي الغاز والبترول سي لاتر هيومان اللي راهو اليوم لونفون اللي راهو اليوم il peut être غدوه بريزيدون ما عرفناش اش كاين الجزائر فهادي واش نطيقو نوجدو الجزائر تاعنا غدوه c'est le globe. Le petit symbole, c'est que شحال ما راهو كبير donc à l'instant on peut savoir tout ce qui se passe le plus loin au monde on peut savoir ce qui se passe maintenant alors comment on peut apprendre tout le positif c'est pas comme ce qu'on voit maintenant malheureusement c'est que s'il y a une mode de quoi que ce soit sur l'Europe ou sur n'importe là
on apprend tout, le positif ou le négatif. Comme on essaie d'apprendre que le positif, c'est pour ça qu'on a essayé de faire le petit globe. Et c'est les petits boules, ça représente l'eau. L'eau qui tourne sur le globe. Et ici, il y a une petite étoile. Elle est à 200 ans. Ah oui. Plus de 200 ans. Ninja Masque. Étoile de 6. Mais Ah. malheureusement, c'est l'étoile de David. L'étoile Mais de nous, David. c'est l'étoile des Juifs, je sais pas quoi, c'est du n'importe quoi. Alors c'est l'étoile de David. C'est Daoud. Le premier fondateur de l'État algérien, c'est l'Amir Abdelkader. Le cachet, le ton à l'Amir Abdelkader, c'était l'étoile de 6. Et c'est le même principe avec l'étoile de 8. Le triangle spirituel avec le triangle matériel. C'est ça le principe de l'étoile de 6. Là, on a essayé de la laisser ici pour donner que... Si on revient dans les années 40, le drapeau du Maroc, c'était l'étoile de 6. L'État Israël date en 1948. Ils ont pris l'étoile de 6, mais ça n'a rien à voir. C'est l'étoile de Sidna Daoud. Alors, c'est le menza ou le kiosque. C'est pour les associations de... Alors, là c'est le benzin ou le kiosque. وتحته alors tout ce qui est câblage électricité. On va essayer de regarder le câblage, le groupe électrogène, tout ça là en bas. Alors, toujours c'est le cercle, parce que ça passe toujours pas, mais le principe de la fondation c'est le cercle. Alors, là, c'est un point d'échange entre les associations de musique, Andalous, Chabi, pour les associations aussi d'éducation, parce qu'on a mis les moniteurs avec les élèves et tout. On a rappelé qu'il y a la rose du sable. Là, c'est la rose du vent. C'est le symbole de la rose du vent, parce qu'on va ça tourne avec le rih et tout. C'est un symbole de la rose du vent. Ou quand je suis en face, la scène, c'est pour les associations de théâtre. Je vous comme un flambeau. Là, c'est la base. Là, l'ost, c'est le poignet. Ou la flamme, c'est la scène. Alors, le flambeau, mais ça représente l'espoir. Toujours, c'est le flambeau de l'espoir, le flambeau de la paix. Qui fait Nar, elle peut jouer les deux rôles. Elle peut être Nar, mais comme elle peut être c'est un symbole de paix. C'est pour ça qu'on a essayé de faire le symbole du flambeau. Alors, juste derrière la scène, c'est le côté là où il y a les animaux. Un petit zoo. Inch'Allah, le projet n'est pas encore terminé, mais comme qu'il y a une pépinière, on a essayé de ramener toutes les variétés les plantes qui sont dans la région Tana. C'est pareil pour les animaux. On a essayé de... Bon, comme c'est petit, même à 7 hectares, mais c'est trop petit pour nous. Mais on a essayé de faire avec les moyens du bord. وكاين ثاني سوري عرفوها سي l'Alganie. J'allais vous poser la question. حنا عندنا دروك اكtuellement عندنا 10 hectares entre Vri'a et Sidia. راه عندنا plus que 7000 ou 5000 arbres
Ah, mais je croyais que c'était 600 arbres. Moi, Non. je parlais, je disais 600 Non, arbres. non, plus. 7000 arbres. Oui, à peu Vous près. savez de quoi il parle? Vous savez ou non? L'huile d'argan. L'arganier, c'est l'huile d'argan. Alors, nous, actuellement, on a commencé par 6 ans. Paysanne, Réa, Benouré, Stidia, un peu Alger, Cherk, Kif. On a essayé de sauver là. Oui, ça peut être actif ou ça donne le fruit. On essaie de. En fait, on est passé juste à côté, j'ai oublié de. On est passé juste à côté des arbres d'arganier. لا لا مازال. Ah, il y en a d'autres. لا لا سبيرال مازال ما كملناش. كان في المروك. Pouvez faire un petit rappel sur l'arganier? L'arganier, c'était une plante qui كانت Avancez s'il vous plaît pour vous expliquer sur l'arganier. اللي نعرفوها باللي اللي بيان بلاسي في المغرب. وحنا عندنا هنايا في لا فرونتير تندوف. S'il vous plaît. راهي سادي في لا فرونتير بيننا وبين المغرب مي لتحت سادي لو كوتي تندوف. مالوغوزمون سي لا بارتي هذيك اللي دونجوروز باسكو هي لي مين اي تو سادي ما تقدروش ندخلوا فيها. Chantebine, oui. الوغ واش درنا حنا اون ايسي دو ديسون تما اون رامني كيلكو زار طلعناهم هنا. On a commencé par 6 arbres. On dit bien 6. 6 arbres. Quelle année? 2004. D'accord. Donc, on a plus que 13 000 arbres. 13 000 arbres. 13 000 arbres. L'échelle nationale. L'échelle nationale où le fruit, le taux de réussite est entre 13% tel 55-60%. كل عام وكيفاش on a des spécialistes sur ça. C'est des jeunes, ils ont choisi ce travail-là. Ça veut dire il est spécialisé sur l'argan. Alors, mais l'idée, c'est pas de faire du l'huile. L'huile d'argan, elle coûte, je sais pas, 250 € le litre. Plus. Je ne Dans sais les pas 300 € Je le ne sais litre. pas. 300 € Alors, le mais litre c'est à l'argan. le principe de la fondation, c'est pas pour faire du commerce. Oui. Mais non, pour sauver l'arbre l'oula. Parce que déjà, on a plusieurs labos dans le Jazair. Nous la récolte qui me dert, mais c'est pas intéressant pour nous. Ça veut dire, donc, pour avoir un litre d'huile d'argan, il faut consommer 80 litres de fruits. 80 kg de fruits. De fruits. Quand on dit 80 kg, ça veut dire au moins la récolte à 3 ou 4 ans. On essaie les 80 kg à donc, tu as planté pour la Pour deuxième assurer fois. la survie. باش تجيب 80 arbres d'akhar, mieux que 1 litre d'huile. درنا oui, 80 kg pour 80 kilos avec la coque تاعها ولا non, غير le noyau. غير le noyau. هي تجي Bon, كيلو بتاع اللوز. نقولوا ندخلوا Je te mais rappelle, ماشي là. le groupe كاع نقسموهم سي دي Je sais petits pas si groupes. vous avez des exemples de fruits Oui. كاينين. واه كاين داكشي كي حبه تاع اللوز. شتو تاع اللوز كاين الشجره. الشجر الكبار راهم هنا. تي فيها نوايو كيما اللوزه. هذيك اللوزه يعصروها يديروا بها الزيت. داكور. Abba, c'est l'huile la plus chère au monde. وي Ça 1000 €. dépasse les 1000 euros. 1000 € هذه تاع الكربوس الصهراء الهندي. حنا اللي نقيسوها ما نحبسوش عليه بون هي سي بلانت جات وقت فرنسا ودورجين دو مكسيك وفرنسا هي في لا بيريود تاعها جاو غرسوها هنا ونجحت الوغ ليدي سو كو بغينا درنا اون 2014 ان سيمينار بور لا فيك دو برباي الوغ جاونا درنا لا لونس سور انترنت جاونا ناس من كندا ما نعرفهمش ميم با وحدين من بلجيك الوغ كان سورتو تاع بلجيك عنده اون انتربريز بور لي ماكياج بيو الوغ ابا دو تشاك سي با لويل سي شفت الدرجه لا راكيت هذيك وي يخلوها تنشف في الظل ومن بعد يضربها صار واحد كوم فارين داكور. هذيك سي لا ماتيير بريمير تاع الماكياج الماكياج بيو با السيد عنده في الالمان في بلجيك في بريسك 3 و 4 بي في لوروب ابا دو كاكتوس حنا بون حنا كاين واحد ان جون اللي راهو في لا كابيلي من لا فونداسيون دروك راه عنده بلوس واحد 13 هكتار ولا تاع il a commencé même faire l'huile de cactus les premiers démarches باش يدير l'unité de production تاعو حنا سي سا ليدي سكو نحافظوا على الشيء اللي راهو عندنا من بعد نفوتوا بور لا كوميرسياليزاسيون تاع سي ليتاب الثانيه اللي نخدموا فيها C'est un principe mécanique. Mécanique, c'est moteur, pas moteur, certainement pas moteur. c'est pour Certainement pas le manuel, bras, manuel, l'huile manuel. Oui, exact. Dans le La manche, flamme. voilà. On a fait la flamme.
Le manche de la flamme. Oui. Non, ça c'est le manche du flambeau. Oui. La flamme c'est la flamme. Éparpillez-vous باش نشوفوا الطوالة. Oui. Les compost. C'est des engrais bio. Voilà, les engrais pour اللي ينقاس عند هادو ها واش يولي وهذوك لي ديسان هادوك سي الديشي ان فولكون خرجها من تحت الارض صافي ما باسكو ما تصيبش حاجه فوق الارض خضراء تصيب لي كولور مارون تصيب كحله مي الفير ما تصيبهاش حنا وانا ايسي باش نجيب لها شويه باش نديكورو بها لو سيت هذا تاعنا سينو لي دو بورت هادو سي لي بلوز اونسيان بورت راهم عندنا هنا عندهم 120 صافي من جبنا لو سيت من 1900 لا 1800 وشي كان عندنا لو سيت ديجا سماهم هنا حافظنا عليهم وعاود حطيناهم هنا في لي دو بورت تاعنا هذه هي لاسين وهنا وين نديرو دي فوا دي زاسوسيون تاع المسرح تاع التياتر يجوا هنا يديروا لي سان تاعهم يديروا لو سبيكتاكل تاعهم سينو ميم كل تاع الاندلس دي فوا يكونوا دي سواري صغار هنا يديروهم كاين واحد الموسم مازال هو كان قدام باب جوست عندي هذا هو هذا كان صافي تاعهم اللي قاسوا بالعود تاكسي جدك ولا كي كاع كانت ما نعقل عليها خلاص هذا لا مازال حجر هذاك جاروكا سورتو لي كروند في الورش حليناها للناس كاع صح من بعد عبد باللي بعد ولينا ندخلوا الجمعه باش نخدموا سكي اكسبسيونيل هنا سيكو الماء هذا سي فو بلاي تاع لو باتيمون s'il vous plaît تاع لي سانيتا تاع لو باتيمون هذا طيب اولو كل قيسوه كاين دي فيك راهي فيك معاهم كلهم يدخل c'est les eaux usées vous écoutez ou C'est non pas traité à 100%, mais on peut dire parce que كان جا موسخ يعترح exactement oui كاين واحد لي كوكياج راهم داخل oui c'est des filtres oui c'est des filtres بلوس لي روزو هادو بلوس واحد الحوت جبنا سبيسيال donc هذا c'est les eaux usées qui proviennent d'où تاع لو باتيمون تاع le bâtiment لو هذا باتيمون تاعنا هذا le bâtiment c'est quoi rappelez-nous سي دي شومبر داخل Ah, هادو سي تاع لا كويزين بلوس تاع لي سامي très très bien donc c'est les eaux usées qui كاين proviennent du من تحت كاع bâtiment كاين دي فيتر يفوت عليهم ديريكتومون يل باس s'il vous plaît oui مي نولو توجور ندخل كيكونوا له يونيتي تاع ديسالمون ولا ما يفهمش يقولوا واش تما اللي دوز نصرا ها وين راه وهنا كان الانستالاسيون كاع ريتينا ولا روزا تاع الجبل غير به باش ما نعاودوش نضيعوا الوقت الوغ كاينه كاع الانستالاسيون اللي فيها باركين من تحت باش شاك فوا عندنا دي donc il y a des coquillages et des poissons qui دي filtrent بواسون بلوس لي روزو هادو très bien بلوس دي فيك اللي راهم هنا يفوت عليهم من تحت ما يبانوش الانستالاسيون الوغ هنا دوك باش نفوتو لارغانيك داكور باسكو كاين دي بلون صغار لا ماشي هي الله ابوكري هاد لاطي هنا راح تسمى مازال سما يكبر واه واه كبير على السما كبير هذا هو الفري تاعه الو شنو نديرو الارغاني هذايا هذا هو الفري تاعه هذا هو راه يبان كي الزيتون هذا هو الفري تاعه يزيد يكبر تحل الداخل وتقلع لو نوايو تاعو ودرنا اون اكسبيريونس ثاني اللي طيح باسكو هو باش يتغرس تقلع الحبات تقلع لو نوايو هذاك ديرو في الماء كي ديباس 60 دوغري و هاي طيح باش تبدا خضره شنو هادو سي دي فيزيتور قلعوهم شنو ما يطيروش واحد اثنين vous voyez هامنا الور يديروه في الماء تاع بليس كو 60 و 70 دوغري داكور ماء حامي وي ومن بعد ديريكتومون يدخل في الماء بارد un choc thermique
لو شوك تيرميك هذاك هو اللي يخلي هذاك الفروي يلبوس بعد ديريكتومون يهبط. داكور صح. صافي لو لوايو ما تحلش ماشي هذا اللي تغرسو، داكور. لو لوايو تاعو ديرو في الماء حامي وي. بعد ديريكتومون طلعوه في الماء بارد. Ça déclenche la sortie تاع les racines. لي غاسين بعد عليها يدخلوا في لي بلونت. La germination. Ça provoque la germination. هادو نتوما تعرفوهم. Oui, la germination. سو ني با ما سبيسيال. La germination تاع عاونوني نتوما تقراو. البذره باش تخرج الجذور تاعها واش يصرى لها؟ انتاج ومن بعد يخرج جذور ومن بعد الرشيم يبدا يديفلوبي باه يعطينا الساق والاوراق باش تغرس. نديرو دوك باه يبروفوكو نديرو ان شوك تيرميك 70 درجه ديريكتمون 4 دوغري ولا لا بالماء بارد بور بروفوكي كاسي لو فروي اي لو ليسي بوسي داكور يديكلونش. كيما تحط هذاك هذه ستي تكنيك بور لو فار بوسي حامي. واه بعد بون هنا سي دي زانجينيور عندهم اللي على بالي من الحامي البارد شحال يخلوها مانيش عارف. بعد ديريكتومون تولي البارد وهنا نشوفوا هذا كاع سي باردات. اتونسيون موراك واه بالك غير تشكي. هادو الكبار اللي عندنا هادو اللي تغرسوهم 2004. داكور. هادو لا هاد لا لين كاع راهي 4 5 بدا يخرج الفروي تاعها نيشان باش يولي في هاد لاطا يولي يخدم. داكور كيما هذيك كل عام تعطي هادو كاع داكور تري بهم رانا نزيدو نكبروا هادو ولا القدم اللي راهم عندنا. هادو تسمى هادو لي جينيتور. هادو لي جينيتور اللي يعطون هادو اللي غرستو بهم ستيديا ورعاء ايتو. ورعاء ستيديا وكاين هادو اللي راهم هنا سي با ولا تعرفوا لا مورينغا. سي لا مورينغ لا مورينغا. لا مورينغا سي اون بلانت من الهند. نوت هما تحلها جاي ديرهم شغل اون تيزان. داكور. تحل سي دي بتي فلور هكا كيما تاع الصراحه. تندير اون تيزان مليحه البروستات الديابيت. جاي من الهند. واه سي اون بلانت اللي جبناها من الهند. سا ريوسي. الحمد لله نجحت. لا الحمد لله ناجحه. دونك هادو ما جبتهم لي بروميي زار. هادو 2004. 2004 واه 2004 2005 جبنا اون 200 بارتي الاولى 2004 200 دوف. كاين 200 دوف. هادوك جبنا اون بارتي 200 دوف اون بارتي من الملسم. انا نشوف لي فروي تاع هذا يلي بلو كرون كو سيلول. هذاك العغيزي داكور. واللي يقعدوا في الظل هما اللي بدك تعاود دونك بريفير لومبر هذوك اللي صح. عندنا الحمد لله كان اون ايكيب اللي هي مدابله هاد وما كرهوش. دي فوا قلت لك 13% دي فوا يطلع 60 Ça dépend le climat. كل عام Vous avez noté? On laisse passer les autres groupes. في الكوان هذا قلت لك وين عندنا الكومبوست. Très bien, le déchets compost. تاع Les déchets. ce que vous avez mis تاع là القهوه راكم حاطين في الشارع في الدخله. هذاك هذا تاع الكومبوست. Arbres organiques. Les petits pots هذوك. C'est les petits organiques. D'accord? ما شفتهمش على بالك هذا. هذا هذا اللي تيفو تاع القرع. هذه تاع لاتيزان تاع الهند. هذه سي لامورينغا. Très bien. مام شوف سو انترنت لامورينغا. Très bien, je vais chercher. مام تشوف هاد ليماج. هذه حاجه عليها سور انترنت راح Comment تشوفوا ça s'appelle exactement? لامورينغا. La moringa. وي مورينغا. Donc en français c'est la moringa. مورينغا مام سور انترنت كتب مورينغا. عقلوا كاع ليماج تاعها باش واحد يحسبوا هذا الفروي تاعها. اون تيزان. D'accord. C'est bon? Qui est indiqué pourquoi la tisane? سور انترنت يديروا بور 100 مالادي. D'accord. الديابيت لا بروستات مام شو عقلوا غير على التصويره تاعها باسكو بالك تخرجوا في بعضها ديروا لا مورينغا رايحين تشوفوا مام تسبوا مام دي زيتود نديروا عليها سور انترنت على لا مورينغا. حنا جبناها والحمد لله نجحت راهي عندنا. صحيح قول لها رانا نستناك. صالح